خوتي خواتاتي، السلام عليكم. حميد معكم من واشنطن دي سي. راهي 1:25 هنايا تقريبا. سيتادير راهي 7:25 7:30 عندكم في البلاد. اذا كالعادة كل السبت راني معكم هنايا. نبقى معكم ساعة ونجيب معكم كلكو سوجي. اعطوني غير شوية وقت غادي نكمل ندير لي نحط لي درابو لا ميزون بلاس اي ا تو سويت. وقولي لي راكم تسمعوا مليح. Yes, I'm not alone. I'm doing my social movement. Social movement for democracy. Supporting people. Supporting people, oppressed people. No, thank you. I appreciate it. Thank you. Thank you. إذا إن شاء الله راكم تسمعوا فيها. إذا جو مي لا ميز ان بلاس، نحط كلكو درابو وراني معاكم تسويت، ما نطولش. القضية ما نسكتوش عليها، صامدون. الحراك يستمر بكل يعني أنواعه، ماشي غير الخرجات، ماشي غير الوقفات. كاين وقفات، كاين خرجات، كاين حملات، كاين توعية، كاين يعني بتو. لازم نديفيرسيفي نوز اكسيون، وهذه سيت اون اكسيون سيمبوليك اللي انا مازلت واقف عليها. كل السبت راني هنايا. دونك جي بريسك كومونسي ا فير سا دوبي مادنون فيفري 2019. الوقفات درناهم هنا، درناهم من امام السفارة، درناهم امام المكتب تاع البرلمان، ودروك راني هنايا وبي اون كونتيني. غير قولوا لي اسكو راكم تسمعوا فيها مليح. يا de la neige, نعم. Il a neigé هاد السمانة. Il a vraiment neigé. On a eu une tempête. Il avait neigé presque من من الزوج تاع الصباح. سيتي لو ميركودي، من الجوج تاع الصباح حتى 4 5 تاع العشية. Donc il avait beaucoup neigé, mais alhamdoulilah, ça va. On n'a pas eu de coupure d'électricité, on n'a pas eu de problème. Allez, دهية أيت بايا. وعليكم السلام. نبيل كاموش. هربوش حسين كوم دابيتود إيطالي، مرحبا. ياسر ناصر. قاسي زكريني، بونسوار. بلانكاغ، وعليكم السلام. سون إيماج 5/5. جوجو فوفا تاع باريس. رحيمين، مرحبا بك. سعيد، رشيدة، قاسي زكريني. الله يبارك فيكم. فوالا، طلوغوا، قاسي زكريني، نبيل كرموش، حورية دحموني. يامين المغراوي، وعليكم السلام. On a eu une bonne émission البارح avec votre collègue خونا سليم مشري. très brave, comme d'ailleurs الأخت مغراوي والأخت غزلان. la même chose. Beaucoup d'informations, très très informatif. Beaucoup d'informations et beaucoup de courage. بارك الله فيكم. تحياتنا من دنمارك. حاج حمو، الله يسلمك خويا. سلمنا على ناس دنمارك وناس النرويج والسويد والى اخره، لوروب دي نور، والالمان معاكم تاني. وبيان سور ما نساوش خوتنا في فرنسا، في طليان، في اسبانيا.
الإيطالي، زكريا وعليكم السلام، مسعود تحياتنا، طارق سنوسي، شامو، الزول في اللون. واحد كان يقول لي كل خطرة يقول لي علاش ما تقولش الزول في اللون أيثمة تسمة. يا با بروبليم الزول. السلام عليكم. احنا ما عندنا حتى مشكلة مع أي لغة ولا أي ثقافة ولا أي دين، ما حتى مشكلة. احنا سلميين على كل المجالات. إذا البارح إذا غادي نعرف روحي غادي نشوف باللي كان اسمه جدد. حميد للو، مواطن جزائري قائم هنايا في منطقة واشنطن دي سي. مانيش بعيد، مانيش داخل واشنطن دي سي. واشنطن دي سي مدينة صغيرة، سي لا كابيتال فيدرال، سي بتيت كابيتال ما عندهاش بلوس دو بيتيت 600,000 habitants. باش نقول لكم بلي سي فريمون بلو بيتي كالجي، بلو بيتي بالك كاع وهران كبيرة على واشنطن دي سي. سي اون بيتيت فيل. D'ailleurs, il n'y a pas de bâtiment, de haut bâtiment, c'est plutôt fédéral. فيدرال صدر الحكومة الفيدرالية، كل مؤسسات ال تاع البرلمان، تاع الحكومة، تاع الإدارة إلى آخره. هذا هو واشنطن دي سي. إذا أنا راني تقريبا 20 إلى 30 دقيقة من الآخر. دوك حاجة سهلة، نجي هنايا كل سبت ندير وقفات رمزية اون سيبور تاع الحراك، باش الحراك يعني شعلة ما تطفاش، ولو شعلة إلى خفت شوية ما تطفاش، تزيد و الفا سي غاليمي. لكن الحراك ماشي غير وقفات كما قلت، شوية وقفات وشوية تاني تحركات في الكواليس. تاني درنا مع رايز، راكم تشوفوا انا كريي هاد لو ان جي رايز افيك فريدة من نيويورك، www.ri-se.org. كاش واحد يدير لنا هذا على l'écran ولا غادي نبينو هنايا sur l'écran. On fait beaucoup pour le Hirak. Alhamdulillah, on a beaucoup progressé, on a beaucoup évolué. كل جمعة نديرو باغ اكزومبل حصة نجيبو فيها ضيف مختص في ميدان شتى ميادين. درنا اقتصاد، درنا السياسة، الاجتماع، التاريخ إلى آخره. البارح باغ اكزومبل كان معنا اخونا سليم مشري، سنديكاليست تاع سناباب. قبل هذا كانت عندنا يمينة مغراوي، والاخت تاني ناصرة غزلان تاع سناباب. حنا تاني الا كان دوتر سانديكا اي كومبري لي جي تي اي الا بغاو يجيو يتكلموا نعرضوا كاع الناس. حنا رايز اوني اون اورغانيزاسيون نون غوفرنمونتال. On ne supporte pas de parti politique en particulier, on supporte des causes. La cause تاع الجزائر هو الحراك، هو الديمقراطية، هو تغيير النظام، هو التعددية، التداول على السلطة، احترام حقوق الإنسان إلى آخره. في هذا الإطار رانا نديروا هذه الحصص تو لي فوندغودي. وكان عندنا الأخ مشري. الجمعة الجاية طلبوا منا بزاف الناس اللي يتبعونا، قالوا جيب لنا سبيساليست في لا فينانس انترناسيونال. جبرنا سبيساليست الاخ فاضل كبوب. دايور اون انونسي لا سورتي تاعو اليوم الجمعة الجاية عندنا ليميسيون معاه اون ديريكت كوم دابيتود على 9:15 التوقيت تاعكم تاع البلاد. قراو على المسيرة الذاتية تاعو، ستادير الكاريكولوم فيتي، واش دار واش ما دارش. سي ان يونيفرسيتير هنايا قاري في الجامعة، و سورتو il a travaillé sur MMT c'est-à-dire modern monetary theory. هذه سي اون تيوري تاع moderne de la finance. Voilà, c'est la théorie moderne de la finance. Il travaille là-dessus. بحثوا عليها في جوجل. حنا من نجيبوا ضيوف ça veut pas dire باللي on accepte leurs idées, c'est pas ça, ils sont indépendants. وحنايا on décline toute responsabilité sur ce qu'ils disent. On n'est pas là pour endorser qui que ce soit. كيما قلنا حنايا on est non gouvernemental, donc on n'endorse pas. On supporte les causes, mais on n'endorse pas les partis politiques ou les personnes. C'est pas un endorsement. Mais on invite les gens, نعطوهم فرصة باش يتكلموا، surtout des gens اللي عندهم
حاجه يشاركوا بها وينفعوا بها الناس اللي يتبعونا. فوالا جو في لير لي كومونتير، ولا كان حب واحد يطلع يبوز دي كيستيون يبوز حاجه فكرني بها نيميدوس. دونك حنايا افيك او هذه رايز، الا مشيتو سور لو سيت رايز تلقاو باللي vous pouvez supporter le travail تاعنا. Si vous avez les moyens, vous pouvez supporter sous différentes formes d'ailleurs. Et on a installé un bouton à donner. Et pendant 3 ans وانا ندير الاكتيفيزم هذا، بزاف الناس طلبوا لي كيفاش يقدروا يساعدوا. انا جي توجور ريفوزي، قلت لهم انا دراهم اللي دخلوا في الكونت تاعي ما نديهمش، ما ندير لا جو فاند مي لا الاخر، ما نقدرش، ما عندي الضمير تاعي ما يخلينيش. لكن بمثابه انه عندنا هذا لو ان جي، دونك اي تبرعات يدخلوا في لو ان جي، ما يدخلوش في جيبي انايا، ويدخلوا في لو ان جي. تقدر ما عنديش نتصرف فيهم كيما نبغي. كاين قوانين، كاين مراقبه، كاين مراقبه من البيرو اكزيكتيف تاع الاورغانيزاسيون، وكاين مراقبه من الضرائب. وصدقوني هنا تلعب دراهم تاع الشعب ولا دراهم تاع منظمات. سي ان كريم فيدرال، ان كريم فيدرال تو باي شير بور سا. دوكو حنايا ما عندنا ما نخافوا، ما عندنا ما نخبوا. tout est transparent. Même quand les gens donnent, ils savent وين يمشوا les donations تاعهم. Et on reste propre inchallah. Voilà, c'était juste pour clarifier. امشوا، je vous encourage تمشيوا sur le site internet تاعنا. غنوريكم l'adresse تاع le site internet. هي l'organisation اللي نهضر عليها رايز، et c'est ça le site internet. دخلوا في le site internet. Le titre تاعها Reaching Independence through Social Engagement, ça veut dire atteindre l'indépendance à travers l'engagement social. Donc c'est ça le travail qu'on fait. Allez-y sur le site Madabikoum, et comme ça vous allez comprendre comment on travaille, qui nous sommes, les activités تاعنا. On supporte le Hirak, mais on supporte d'autres causes. Pour le moment, Hirak c'est l'action la plus importante اللي رانا نديروها، mais en toute transparence. زكريا دداش مرحبا. ناد مقالي شامو والحم الزول مهبوب. زكريا تحياتي أبو يوسف. مسعود وعليكم السلام. مسعود أبو يوسف. طارق سنوسي. ناصر أبو. فريد ناصر. بارك الله فيكم. فريد مبوش بن علال. زكريا بارك الله فيك، كل عام وانتم بخير ان شاء الله. بون اني ميور فو. جي اس كاي يوسف وعليكم السلام. ملكة فيفي. عائشة جمال. عربوش قال لي جي تي ا وراه يضحك. مو لي جي تي ا سي فري كو لي جي تي ا ريبريزونت النظام، معروفه هذه. لكن انا بغيت نقول لكم باللي حنايا منصه مفتوحه للجميع. واحد يبغي يدير لنا دي كريتيك، واحد يبغي لنا راي يختلف، يدير كما يحب. ليسونسيال سي دون لو ريسبي. Tant que ça se passe dans le respect, il n'y a aucun problème. Au contraire, on n'a pas peur de la contradiction parce qu'on est convaincu de notre cause. سلمى نوال وعليكم السلام. إمران فاكل. حسيسن مشقان قاسي. قاسي جوستومون هذا اللي راك تهضر عليه، لو كوميتي دورغانيزاسيون بروفيزوار. انا ما نكذبش عليكم، une des activités اللي نديروها حنايا avec رايز. on fait beaucoup d'activités justement غادي نقول لكم عليهم السمانه الجايه. au fait on va essayer de faire une émission مع فريدة et on va vous expliquer qu'est-ce qu'on fait. mais en tout cas par rapport à la question تاعك je vais te répondre. انا هاد السمانه اتصلت على الاقل ب6 اشخاص في مونتريال، في باريس، في
d'autres villes تاع l'Europe et تاع فرنسا. داخل في اطار تبادل الاراء ونتكلموا مع جماعات des gens qui représentent des groupes d'influence. Et on travaille dans le sens de la facilitation. La facilitation, c'est-à-dire, احنا بمثابة انه رايز c'est pas un parti politique. Je ne pense pas que les différents groupes الحراك يخافوا منا. ما عندناش ايديولوجيا، ما عندناش برنامج سياسي. برنامج جاي من عند les différents groupes. احنا الخدمة تاعنا نعاونوهم باش يخدموا في رحلة. On a cette expertise et on va la mettre à la disposition du Hirak, Inch'Allah. Harbouch Hussein قال فادل de la Norvège. لا. Fadel Kaboub هذا, tu vas lire son nom sur le site internet تاعنا. On a annoncé l'émission تاعو pour le vendredi. هذا من أصل تونسي و je pense c'est un citoyen américain d'origine tunisienne. C'est un universitaire هنايا يقري في l'université d'Ohio. يقري الاقتصاد, l'économie. Et il travaille beaucoup sur une théorie qu'on appelle la théorie de la finance moderne. Modern Monetary Theory. Anna, je ne suis pas forcément d'accord avec le travail qu'il fait, c'est pas ça le but. Le but, c'est qu'il va nous expliquer la théorie sur laquelle il est en train de travailler. Il défend ongles et bec cette théorie, tant mieux pour lui. Il va essayer de nous parler de la situation financière en Algérie et comment la théorie peut aider à assainir les finances algériennes. Est-ce que c'est vrai, est-ce que c'est faux? On ne sait pas. Où il va parler, on va lui poser des questions. Le public الثاني غادي يسأل ونحاولوا لمدة ساعة نستفادوا منه. إذا le gars il n'est pas de la Norvège, il est des États-Unis. جاي هو من Ohio. Voilà, pour la correction. Fadel Kaboub من Ohio. مناد وعليكم السلام. نبيل كريم سيرسات كوربايدا جيل ميرسي بوكو بارك الله فيكم. محمد تاع شامبيري مرحبا. سيد الجزائري نور خال عبد الرحمن الجزائري وعليكم السلام. Yamina Marawi, wa alaykoum salam. Le Hirak a pris autre forme de communication d'expression, comme toutes les révolutions pacifiques, il dure dans le temps pour changer les comportements négatifs en comportements positifs qui tendent vers le changement démocratique. Bien dit, ma sœur Yamina. Sid el-Jazairi, barakallahu fikum, Bla Jmil, Mazar Othman, Tahar, Taba Bouchet. Farouk Hamouche, oui, je veux bien qu'on reprend avec des représentants. Ma femme, Khoya Farouk Hamouche, j'ai pas compris le commentaire. Madébek explique. JSK. Karim Eitou Slimane est une personne très active et très engagée. Donnez-lui mon contact. Dites-lui de m'appeler. Avec plaisir. Arbouche. Corbeil, قال لك l'adresse. No, you can go. No worries. No worries. غادي نعطيكم l'adresse تاع السايت. هذا هو l'adresse. نوريه لكم comme ça vous pouvez. أخ كورباي دارجيل راه يحوس على السيت. هذا هو السيت. www.ri-se.org www.ri-se.org. دونك هذه هي الادريس تاعنا. وهذو خوتنا المختطفين السياسيين هذو هما العمدة تاني sont toujours là. Même ceux qui sont libérés, ils ont été libérés parce que le terme تاعهم est arrivé. Maintenant, ça y est, ils ont fini. Mais ils ne sont pas à l'abri. Hein.
تو مومون يقدروا يعاودوا يدخلوهم يرجعوهم في مي جوستومون بارابور سا بغيت نقول لكم باللي هي كوميسيون تاع الامم المتحده لحقوق الانسان رايح تعمل زياره عمل للجزائر في شهر 9. et je sais qu'il y a des groupes qui travaillent là-dessus et j'espère que cette mission sera beaucoup plus positive que les autres. Et je sais qu'il y a des organisations qui s'occupent de faire des travaux de préparation. La mission, elle va à Temchim Jazair au mois de septembre 2022. Sarah Lara, wa alaykoum salam. Voilà, Jessica, Rise. C'est Rise comme ça. Et puis j'ai donné l'adresse. Zulf Laoun, Liberté. Vous savez, l'escalade هذا اللي راه دايرها النظام هذا الاسكالاد لما تكون فيه تصعيد في اي صراع هذا دليل انه هذاك اللي يدير التصعيد اذا كان الطرف القوي معناته راه خايف ولا كان الطرف الضعيف اللي عامل الحراك يعمل التصعيد معناته راه يتقوى. التصعيد ما عندوش نفس القراءه. التصعيد لما يجي من جهه تاع النظام هذا خوف، هذا تخوف من الشيء. داير خونا سليم البارح عطانا اون انفورماسيون قال لا غونتري بارلمونتير ولو انه شكلي لكن يديروا قوانين باش يخدموا بها، والقوانين الاولى اللي داروها في هذه السنه هذه هو باغيين يزيروا على الاحزاب وعلى المنظمات. وتشوفوا باللي ار سي دي وقيلا راهم غادي يقلعوا لهم لاغريمون تاعهم، تاج قلعوا لهم ديجا لاغريمون تاعهم. دونك ils sont en train de vraiment verrouiller de plus en plus. هذا التصعيد والحباسات ويشرعوا للناس الى اخره. لما هذا النوع من التصعيد يجي من عند النظام سيفدير النظام راه خايف. النظام يعرف باللي الناس راهي تتحرك، النظام يعرف باللي الامور راهي تمشي ضده، فيعمل التصعيد باش يخوف الناس اللي راهم ينشطوا. اذا ما تخافوش من هذا التصعيد. au contraire il faut l'utiliser comme un indicateur pour évoluer la situation تاع البلاد ولا situation تاع الحراك. اذا كان فيه التصعيد ça veut dire que النظام راه خايف، النظام يعرف باللي الناس راهي تتحرك وان الامور راهي الريح غادي يدور عليه. فوالا سي سا لو فري سونس تاع التصعيد من طرف النظام. اذا كان جا التصعيد من عند الشعب ça veut dire الشعب راه il gagne de la confiance. دونك باش الناس تفهم سي كوا l'escalade التصعيد هذا. l'escalade n'a pas le même sens لما يجي من عند النظام ولا l'escalade اللي يجي من عند الشعب. الزول que Dieu nous protège كاع كيما درنا ان شاء الله خويا صلاح. سارة لارا liberté pour tout le monde. Voilà, rise.org. Après le E, il faut mettre un point. Mohamed Boukhatem. Salam, Sarah Lara, shukran. عثمان حمو. ياسين بارك الله فيك. ربما ياسين غادي يطلع معنا إذا كان صافي مومو ما طلعش معنا. إذا كان ياسين ديسبونيبل يطلع معنا نسرسكو بور 5 minutes. محوش علي وعليكم السلام. Voilà, Yassine, il a donné l'autre, www.ri-se.org. Voilà, c'est l'adresse. كيمو عليكم السلام. حرية للجزائر. الزلف الأول. ياسين replied oui pour كريم. قولوا له يتصل بيا ما عنده حتى مشكلة. أنا اتصلت به ما جانيش جواب. إذا يحب يتصل. Galek, et pourtant il est contre l'organisation, il m'a déçu vraiment. Je sais pas qui c'est qui est contre l'organisation.
il fut un temps الناس خافت من l'organisation. Je pense que j'étais parmi les premiers, j'étais pas forcément le seul, mais il y avait des gens كانوا يتكلموا على التأطير والى اخره والorganisation وناس ما قبلوهاش. Mais je comprends على الناس تخاف اللي يخافوا من l'organisation parce que l'organisation peut être récupérée. Mais si l'organisation est faite dans les normes comme il le faut, ما عندكم ما تخافوا. Et je pense que قضية الجزائر الجزائريين عندهم حظ هو انه عندنا جاليه في الخارج نتمتعوا بكثير من الحريه ودوكو نقدروا نخدموا on se connaît et on se connaît, on peut se protéger contre les infiltrations, on peut se protéger contre les infiltrations. Le risque zéro n'existe pas, j'ai toujours dit le risque zéro n'existe pas. الحزن السيرات وعليكم السلام ياسين سالي رشيدة ايت عمران الناس بزاف نشوفهم هنا ومتعرفوا بيناتهم غير على عبر التواصل هذا مع الحراك الناس ولا تتعارف الله يبارك فيكم. رشيدة تقول باللي je sais pas si c'est Karim, انا je le connais pas Karim. Je sais pas si c'est quelqu'un تاع الحراك vraiment je ne pense pas qu'il soit contre الوحدة, mais enfin les gens ils ont leur avis. جمال يقول لك toute cette répression est due au mois de février اللي راه يجي. انا جا عطاوني سؤال هذا في المغاربيه السمانه اللي جايه. انا نخاف من لي دات سيمبول هذوك لي دات سيمبوليك. ما تتكلوش عليهم بزاف. تقول سي 22 فيفري الشعب يخرج. نو الشعب يخرج الا كانت فيه اطار يتنظم وينظم الامور ويخدم في الميدان. العاطفيه هذيك غير بعدوا منها باسكو قالوها le 22 février اللي فاتوا, قالوها في الموا دو نوفمبر, قالوها في لو 5 اكتوبر اي بورتون ما صرا والو. هذوك لي زانونس ولا لي ديكلاراسيون دي في دانونس تاع فيسبوك ما تامنوهمش. لا ماذا بيا يروبران اون فورس لو 22 février, مي اسكو يفون كيك شوز سور لو تيران. الناس اللي نهضر معاهم يمون جامي بالي دو سا. دونك je sais pas. Je sais pas. Les effets d'annonce il faut s'en méfier. Parce que هذاك يقدر يحبط لك المورال. كنت ما تصراش هذيك الامور الناس تفشل يقول لك ما كان والو. Donc si vous voulez que les gens sortent, il faut s'organiser, il faut le faire, il faut s'organiser. ماشي غير بالهضره. Et moi je ne crois pas donc aux effets d'annonce. Maintenant si ça اذا كان الناس راهم يخدموا احنا ما على بالناش ان شاء الله خير. الاستقلال ان شاء الله. الاستقلال لابد منه. on n'a pas d'autre choix, on est condamné. عثمان الجزائر تتجه الى منطق اللا دولة عسكرية. الحزن سيرات اقسم بالله لو يرجع الحراك انا نكون الاول. ما عندناش شك انه الجزائريين باغيين الحراك يرجع, لكن التاثير تاعو والتنظيم تاعو ما نقدرش نقول لكم عليه. Nous étions tous au départ contre la structuration. هذه يمينة. Oui, je me souviens. Anna, pour être honnête, vous pouvez repartir sur tous les sorties de Tawali d'Ertom Plakhar. Anna, j'ai toujours été pour l'organisation. J'ai dit qu'il faut qu'on fasse attention à l'organisation. Si elle se fait dans les normes, il y a des moyens, il y a des outils de structuration. Tu es syndicaliste. On ne s'organise pas juste comme ça, il y a des structures, il y a des étapes. On passe par des étapes. Et à l'époque, j'avais dit, le risque zéro n'existe pas. Même si tu prends toutes les dispositions, les infiltrations sont toujours possibles. Parce que ما تنساوش حنا شعب عندنا إرادة, عندنا عقيدة, عندنا إيمان بهذه الثورة هذه. بصح الجهة الأخرى عندهم أموال كبيرة بزاف.
اموال كبيره، وبهذيك الاموال يقدروا يشروا الناس، ويقدروا يلعبوا بعقول الناس، ويقدروا الناس راهم يخدموا بلان طون. الناس راهم يخلصوهم غير باش يديروا ثوره مضاده، عندهم دي سالير. احنا اون لو في سور نوتر بروبر طون. احنا اون لو في سور نوتر بروبر طون باسكو اون اي توس دي فولونتير، باسكو سي اون كونفيكسيون، باسكو سي ان دوفوار. هما لا، هما راهم يديروا حرفه عندهم ولات خدمه. ما يدير كونتر ريفولوسيون، ils engagent des gens, ils organisent des gens pour faire de la contre-révolution. Mais si on est convaincu بهذا القضية ونتنظموا بطريقة علمية، ما عندك ما تخاف، ما عندك ما تخاف. اي سي ليجيتيم الخوف ثاني انه الناس ما بغاش تتنظم في الاول. ربما هذا ثاني مؤشر مليح. علاش؟ باسكو من تطول كيف كي موفمون كيما هكا، ثوره ولا حركه كيما هكا، من طول تولي غربال، تغربل الناس صحاح يبانوا، والناس تاع الكذب يبانوا. ونعرفوا الناس تاع الكذب اللي دخلوا ركبوا الموجه تاع الجزائر الجديده تاعهم كيما يقولوا، مستحيل يرجعوا، مستحيل. دونك صاي تهنينا منهم. والناس اللي ضعيفين الشخصيه نفس الشيء، والناس اللي اقوياء وصمدوا مازالوا واقفين راهم تما، يقدروا يكونوا لو كادر، يكونوا هذاك الاطار الجديد تاع الحراك. صالح شرافات، وعليكم السلام. Très bien, خويا ياسين قال لك l'organisation doit se faire autour d'une charte et des objectifs, pas autour des personnes. Absolument. L'essentiel, c'est qu'il y ait un programme. Et d'ailleurs, tu me donnes l'occasion de rappeler le travail Rise. On est en train de travailler dessus. Je ne donnerai pas les détails pour le moment, mais c'est un travail de tous les jours. On essaie de coordonner les efforts avec les différents groupes Tal-Hirak, surtout l'IF Kharj. Et c'est ça le programme Tana. On est en train de parler à beaucoup de gens, des gens qui ne se parlent pas entre eux. اذا كان هذا الخبر يعني مليح، جو بونس سا سي اون تري تري بون نوفيل. لي جون اللي نعرفوهم سياسيا ولا ايديولوجيا ما يتفاهموش مع الناس الاخرين، راهم يهضروا معنا حنايا. هذا مؤشر مليح، سا سي اون بون شوز. ما راناش دارينو في العالم. on est en train de contacter individuellement ces groupes et on a un répondant assez positif. كاين des réticences، كاين اللي راهم داخلهم الشك، يقول لك ما نقدرش نقعد مع هذا، ما نقدرش نفتح مع. مي سي تو افي نورمال. اي كوم ليسونسيال سو كو حنايا اون فا اتر هذاك البوتشينغ بول، حنا هذاك البالون اللي يضربوا فيه، تبغي تضربه ما تضربوش هو، واحد ضربني انايا. دونك موا جو بو انكيسي. Nous, en tant qu'organisation non gouvernementale, on peut encaisser parce qu'on n'a pas de programme politique, on n'est pas des hommes politiques. L'essentiel, c'est d'aider à faciliter la discussion des différents groupes. البرنامج يجي من عندهم، السوليسيون ماهيش عندنا، راهي عند ديفيرون جروب تاع الحراك. سواء يقول واحد ولا انا يساري ولا من اليمين ولا من الوسط ولا عندي ايديولوجيا ما نعرف، هذاك ما يهمناش. اللي يهمنا هو انهم يخدموا بو لانتيري تاع البلاد. اذا كاين بري عمر غادي نطلعو puisqu'il a demandé à monter. Je connais pas la personne, on va voir. Yacine, j'attends toujours ta demande si tu veux monter. Voilà, Yamina, nous avions peur de la récupération, mais maintenant que la décantation s'est faite, l'organisation est nécessaire. Absolument. راهي تغربلت الحراك، استعمل الغربال. Mais le risque il est toujours là, hein. Le risque d'infiltration est toujours là, mais il est moins qu'avant. Et c'est pour ça que maintenant c'est le moment de sortir. Je peux aussi vous faire de quelques annonces. Ce que je suis au courant qu'il y a des démarches qui se font. Je ne donnerai pas de détails. Et vous allez avoir des échos bientôt. Bientôt vous allez avoir des échos. أنا نقول لكم هذا التصعيد اللي جاي من عند النظام عنده سبب، والسبب الوحيد هو الخوف والتخوف. راهم خايفين، ماشي تاع 22 فيفري. 22 فيفري
تاريخ رمزي ممكن الناس ترجع، لكن الناس راهي تخدم، الناس راهي تخدم، والنظام هذا راه خايف منهم. Le son est coupé. Est-ce que vous confirmez que le son est coupé? كريم باريزيان، متى تكون في حوار مع كريم طابو؟ والله on a essayé نديروا حوار، ça n'avait pas marché, la communication ما كانتش مليحه. Je pense qu'il souffre encore de sa communication. Même les communications individuelles, elles sont pratiquement coupées. Inch'Allah. Inch'Allah. Ah, le son est bon. Shukran. Corbeil, ne répondez pas à la place des gens, s'il vous plaît. Absolument. On va pas critiquer Karim ou Mohamed ou Issa ou Jafar ou Karima ou à travers Rise, nous sommes ouverts, nous n'avons pas de programme politique, donc que ce soit Akhada, أيوة سليمان ولا واحد آخر مرحبا به، يبغي يجي على المنصة تاعنا ويعاون ويخدم معنا احنا افيك بليزير. اللي يبغي يتصل ما عنده حتى مشكلة. قراو ماذا التعليق، الناس تقدر تعلق، لكن il faut pas être agressif dans les commentaires تاعكم. وخرجنا ديجا من أزمة تاع التخوين، ماذا بينا ما نرجعوش ليها، ماذا بينا نكونوا بعاد من هذاك الكلام هذاك. المهم je vais pas m'étaler là-dessus, moi les polémiques j'aime pas du tout. الحزن سيرة قال لك اقرا التعليق تاعي. j'essaie de lire tous les commentaires mais عندي un écran صغير donc j'ai du mal à tout lire, des fois je rate. Jem Ait Youssef قال لك d'ici 1 heure il y aura un communiqué très important de Karim Tabou. Bon, Inch'Allah, on verra c'est quoi le commentaire, l'annonce هذه. زول إذا كان واحد نشوفوا لي كومونتير تاع الناس. الو السلام عليكم الزول فلاح. الزول فلاح كيما مشتي غواره. الو الزول سلنا غاك ليها انوا باقيه. الو راني نسمع، مانيش نسمع فيك دروك. شكون هذا؟ السلام عليكم. لاباس ايش لي صافا وانتوما لاباس؟ صافا الحمد لله. كي غواره يما ولانيك واش صافا صافا ميرسي الحمد لله. هقلا بغي ربي مغارن صافا صمارش يكونوا لا ديسبورا بينا صافا. نكني صافا نهار صافا فلاك يسود ربي ان شاء الله. ان شاء الله. Donc voilà, donc dans le cadre de la révolution toujours, c'est-à-dire qu'actuellement il faut qu'un travail d'organisation, c'est primordial. Est-ce que tu peux nous donner plus de... Vas-y, je t'écoute. Ça veut dire quoi l'organisation? On doit, c'est-à-dire, il faut que, c'est-à-dire, on doit assumer notre responsabilité, c'est-à-dire, femmes, c'est-à-dire, maintenant s'organiser, on doit assumer notre tâche. C'est-à-dire, dans le cadre, parce qu'on ne peut pas se travailler, bon, c'est bien de travailler sur les réseaux sociaux, de faire des lives, etc. Mais il a qu'à le sur le terrain. Oui, très bien. Ça, c'est. Il a qu'à il faut, c'est-à-dire, on doit oser, avec une organisation, ça veut dire le pouvoir, il peut reculer. C'est-à-dire, pour récupérer l'espace public. Justement, pour récupérer
نعم تفضل. Le terrain est donc il a des conférences, des agora, etc. avec la force. C'est-à-dire en même temps, ça veut dire parce que كثر كني داير soi-disant جمهور ولاش بالعكس بورا ولاش لي زيسباس لي زيسباس بوبليك ديكسبرسيون بالعان ولاش تروح تخدم تا ميتينغ دون اون بلاص بوبليك اكياوي اكيد ما تدلوسيش في الفيسبوك دونك كدي لا تخدم الكوميساريا تروح تاع سونتر كيتيرا تاع ميميت لا تروح تاع السينما لا دونك بالله يخدم باهي سي لومبارغي دونك اكني مالا نقيمو تملاق انا راه مدن و بيردين c'est-à-dire on va perdre les liens entre militants. Oui, ça c'est un point très très important. Mais Matras, Et les vrais militants, ils restent en contact. c'est-à-dire تفضل. oui كمل oui ليلو راه كمل. Nous la diaspora, la situation est différente parce que nous avons beaucoup plus de liberté que vous. La communication بيناتنا حنايا ما توقفتش, ça s'est jamais arrêté. On continue à communiquer. كما قلت لكم أنا البارح, juste البارح, j'ai eu 5 ou 6 différents appels avec des personnes partout dans le monde. وي دينا ونهضر ترى كاين كذا شي تهضر هكايا ماشي دينا نيفو لا دياسبورا ونيفو سيتادير انت تفضل. لو بليز امبورتون سي ايسي باسكو شنو مالا شنو دينا سي تان بلوس سيتادير فو نزيدي من كاين لا خلانا نكس انو يزان. Absolument, tu as raison, absolument. ان شاء الله لي ميليتون اللي راهم في البلاد واللي ما حبسوش الخدمه راهم يسمعوا فيك وهادو سي دي زونكوراجمون بور اي جو سوي بيرسوادي كو لي ميليتون ي ترافاي باسكو كيما قلت لكم هاد الاسكالاد تاع النظام هذا عنده سبب. السبب تاع الاسكالاد هذا التصعيد اللي جاي من عند النظام هو يعرف باللي الناس راهي تتحرك, سي بور سا راهم خايفين وراهم دايرين التصعيد. الاخ ما راش يسمع فيها, سي دوماج سي دوماج. معليش الا قدرت تطلع من بعد طلع. تمام. نادين عمار, ابن تومرت, الزول. طيب بوري, Rachid Zone, le risque zéro n'existe pas, ça n'a toujours pas existé. Vous savez, في المانجمنت هذه معروفة, madame une organisation politique ou la sociale, c'est toujours comme un management, c'est comme si tu gères une entreprise. Alors ce que tu fais, الناس اللي يعرفوا المات يديروا la matrice, c'est-à-dire où là tu prends un axe تاع les x ou تاع les y, c'est comme ça tu calcules le risque. Alors, le risque, comment tu le calcules? Tu le calcules en fonction de la probabilité et, la taille du risque. Et la moyenne, en général, c'est 2,5. Je ne vais pas donner le détail, mais le risque, même dans les entreprises, en politique, dans la vie de tous les jours, il y a des risques. Et il faut juste savoir le calculer et le gérer. Le sang, il est bon, donc le sang, ça vient de son côté. La plupart des nas ramigolo, le sang ramilih. Messoud Abou Youssef, Mahmoud, Nadine, Ammar. L'annonce de Karim Tabou est tombée. On verra, on va vérifier ça. En tout cas, au niveau des contacts et au niveau du travail de préparation, et on ne prend pas,
مانيش نزوخ برايز ولا حاجه. سي نو ترافاي، سي سكون افي ديسيدي دو فير. اي اون فان دو كونت مع اللي نجح القضيه والناس تجتمع، سي با رايز سي جوست سبب من الاسباب. حنا نبغوا نكونوا سبب من الاسباب. ليسونسيال هذه الجماعات هذو اللي كانوا ناشطين في الحراك يجوا يقعدوا اوتو دون ميم طابل، يتحدوا على ماشي على برنامج ولا على حاجه، يتحدوا على انه الطرف اللي العدو، اذا استعملنا كلمه العدو، هو هذا النظام الغشاش، باش هكا ما تبقاش الزقا بيناتنا وهذا قال لي وهذا ما سيبورتانيش ها. اذا رايز راه باغي يعمل باش هذه الامور هذه وهذه الثغرات يروحوا ونخلوا الناس تقعد وتخدم. ولما يقعدوا الناس وتخدم، رايز ابخي سوغوتير. نهار اللي تكون فيه الامور متحده، كل جروب يسمت داكور بور بارلي ترافاي اونصومبل، ما بقاتش رايز. صاي رايز elle va faire d'autres missions. ليسونسيال حنايا سو كو هذا الثوره هذه تتحد مره واحده. بور المومون سي سا لو ترافاي تاع رايز، c'est de faciliter la discussion, la communication, les échanges entre les différents groupes. نهار اللي نلحقوا لذاك الدرجه تاع الناس تخدم بيناتها، صاي نورون بلي بوزوان دو يكملوا الخدمه تاعهم ان شاء الله. اذا ياسين طلب باش يطلع. خونا on n'a pas pu l'avoir, mais Yacine, il va essayer de monter. Parce que Yacine est là. Yacine. Azul Flawan, bonsoir tout le monde. Salut Khoya Hamid, bonne année, meilleurs vœux à toi et à tout le peuple algérien. Barakallahu fik. Salam alaikum Khawti. Donc, Khoya Hamid, نكمل واش كان يقول عمر بري. C'est un ex-détenu d'opinion هنا في بجاية. Il est poursuivi, il est harcelé par la justice algérienne. Donc aujourd'hui اليوم لحقنا والحق الثورة تاعنا لحقت وين؟ التنظيم لا مفر منه، التنظيم يفرض روحه. باسكو من الأول لو بوفوار اون بلاس il a essayé d'infiltrer, de faire et de diviser plus qu'il en faut. خلق الايديولوجيات، خلق لي كونفلي العرقيه qui s'ensuit. Mais avec le temps قعدوا دي ميليتون. بون معليش ما تنظمناش في الاول، اون فا با سو ريميتر اون كوز. علاش ما تنظمناش في الاول؟ نقعدوا نتخاصموا بوركوا اون سي با اورغانيزي. On s'est pas organisé, c'était 2019, 2020, 2021. Aujourd'hui, on est en 2022. Ma logique à moi, aujourd'hui, on est en 2022. Qu'est-ce qu'on doit faire en 2022 pour être mieux en 2023? نخرجوا en tant que militants algériens, en tant que citoyens algériens, نخرجوا من هذوك الحسابات الضيقة et les constats. Oui, les constats ils sont clairs. Les constats ils sont là. Tout est là. كل شيء نعرفوه وكل شيء على بالنا به. بصح حنا واش نحبوا؟ On veut un changement. واش les questions à se poser aujourd'hui? Comment aboutir à ce changement? Aujourd'hui, Khoya Hamid, et un message à tous nos frères et sœurs algériens et algériennes. حنا بغينا نلحقوا ان اوبجيكتيف، عندنا هدف، نطلعوا مشروع على حسب الهدف تاعنا. الهدف تاعنا هو التغيير. ما هي الآليات كيفاش نلحقوا التغيير؟ لي كيستيون ا سبوزي اوجوردي. ما نقولكش شكون انت حميد، ما نقولكش شكون انت كريم، ولا شكون انت فلان، ولا شكون انت فلان. واش عطيت لي الفكره تاعك؟ اعطيني الفكره تاعك، اعطيني اون سوليسيون. بارلون دو سوليسيون. ما تهدرش مع ياسين اوطون كو ياسين. انا مواطن جزائري، ماذا اقترح؟ ماشي شكون انا. Je ne cherche pas à connaître les gens, je cherche à connaître les objectifs et les solutions proposées par les gens. باش نقدروا نتنظموا. On doit بيناتنا on doit approuver une charte qui va défendre notre révolution. On doit avoir un programme, un planning, un plan d'action, la phase révolutionnaire. ومن بعد كي نلحقوا نحيوا النظام ولا نغلبوا النظام، التما سي لا فاز بوليتيك. اللي حب يدير سياسه الله يسهل عليه. اليوم les Algériens doivent s'organiser.
نتنظموا حول كيفية إنجاح الثورة نقطة إلى السطر. الآليات السياسية تأتي في مرحلة أخرى dans une autre phase. Si on veut aboutir, on doit être, comment dirais-je, méthodique. هذا هو الاقتراح تاعي. نشوف الناس يقترحوا أسماء، أنا نقترح أفكار. Et je suis des gens qui optent pour des résolutions. أعطيلي الفكرة تاعك، أعطيلي الحلول تاعك نمشي معاك. ما تقوليش أنا حميد لولو عندي رايز. وي عندك رايز. ما هي الحلول التي يقترحها حميد عبر رايز؟ نشوف إلى نمشي في المشروع ولا ما نمشيش في المشروع. فهمتني يا خويا حميد؟ Je suis tout à fait d'accord. Par exemple, je peux te répondre par rapport à Rise, puisque tu as donné l'exemple à Rise. Rise n'a jamais prétendu proposer des solutions. On peut travailler dans une révolution sans proposer des solutions. Nous, ce que nous proposons au niveau de Rise, c'est d'aider à organiser le Hirak. Le Hirak doit s'organiser. Et d'ailleurs, confirmer ce que je suis en train de faire. On est en train de parler à des différents groupes تاع الحراك اللي اصلا ما يتكلموش بيناتهم مي راهم يتكلموا معنا. او لو بوت تاعنا سي دو ساسوري اسكو هذوك لي جروب اللي راهم ناشطين اللي كانوا يموبيليزي دي سانتين اي دي سانتين دو بيرسون او نيفو دو باريس دو مونريال دو الاخر on est en train de travailler avec eux pour qu'ils se parlent entre eux. هذا هو l'objectif تاعنا تاع رايز. وي خويا حميد كون جي دوني لو نون دو رايز باسكو عينا من الحساسيه هضرت على رايز باسكو انت هو رايز ما بغيتش نسيتي اون اوتر اورغانيزاسيون ولا اون اوتر موفونس باش يقولوا لك علاش هذا فهمتني سي بور سا سينو رايز j'encourage l'initiative de Rise et je sais ce que Rise fait c'est quelque chose de très bien c'est quelque chose de positif et j'étais très content pour la naissance de cette association et j'espère que ça sera un exemple pour la naissance d'autres associations, d'autres organisations. Après la création d'autres associations, d'autres organisations, il y aura une jonction entre toutes ces organisations. معليش ما بغيتش تمشي مع حميد تمشي مع علي ومن بعد la mission de Rise et l'autre organisation c'est de faire une jonction des ponts بيناتهم يتواصلوا بيناتهم ça sera comment dirais-je consensuel entre plusieurs collectifs. C'est pas un problème. L'essentiel c'est de s'organiser. Pourquoi s'organiser? كي نكون مع حميد نعرف حميد ويعرفني حميد. On ne peut pas être infiltré parce que هذو اللي يقول لك les infiltrés qui sont suivis. C'est vraiment bête de se poser cette question parce qu'on est plus exposé à l'infiltration dans l'anarchie que dans l'organisation. Qui nous dans l'anarchie. ما نعرفوش بعضنا كنا في لي مارش خويا حميد يا ليكسبيريونس كنا في لي مارش كل ما نعيطوا في لا مارش نقولوا ايا نديروا ان ديبا كاينين ناس يقولوا لك لا هذوك تباعوا هذوك دو لا ديسكسيون جاي لا ليميير كي نهضروا مع بعضنا نعرفوا بعضنا ونعرفوا لي سوليسيونز سي جون لا اللي كانوا يقولوا هذوك مشريين ما تحاوروش ما تناقشوش اسكي سون سوي سيتي دي انفيلتري. اليوم عرفناهم بالواحد نشوفوهم واحد يدخل لك الكوميساريا واحد يدخل لك لهيه وكانوا معنا في لي مارش. D'accord, aujourd'hui, la justice algérienne, il est en train de convoquer des militants. Un militant Mjaïa, ils l'ont convoqué à Gardaya. Les إرهاق المناضلين. Les إرهاق les avocats parce que دروك شكون قاعد في التيران يتحرك غير les avocats. يزيدوا يعيوهم 650 كيلومتر من الغردايه اسكي سون سوي. Donc le pouvoir en place a un plan d'action diabolique après les élections. Après les élections, c'est التجويع والتخويف. D'accord. Il a réussi à organiser le processus électoral تاعو باش يقول باللي c'est un processus démocratique. هو كان ينظم الانتخابات باش على الصعيد الدولي يبان باللي تبع منهج ديمقراطي. سيتي بور سا ريان دوتر ما على بالوش. داير الحق وين تبون قال انا ما على باليش بنسبه المشاركه. سا فو تو دير
Ça Oui. veut tout dire. Donc, ils ont fini avec ce processus. Jette la pandémie. Donc, la pandémie, c'est deux choses à la fois. La crise sanitaire et la crise économique. تجمعوا. يزيد لك لا كريز تاع تخويف الشعب. داكور. يزيدوا Ouais. يخوفوك الشعب، يخوفوك الشعب ويضربوه يفشلوه. بجايه تشرع في غردايه تشرع في تلمسان تشرع في تمن راس تشرع في تندوف يبعثها لسوق هراس وعنبه. soyons unis et solidaires. نتفاهموا بيناتنا على لوبجيكتيف تاعنا هو التغيير. ان شاء الله. ما عندناش سونز اوبجيكتيف، ان شونجمون راديكال. عندنا مفكرين نخدموا آليات التغيير. ماذا يتطلب التغيير الجذري؟ كي قلنا يتنحاو كاع، كاينين الناس قالوا لك لو سلوغون هذاك تاع يتنحاو كاع كبير بزاف. سي فري كو كبير بزاف، مي الي اوسي لوجيك. كي نقولوا يتنحاو كاع، ما نحيوش الاشخاص، نحيو الفساد. باسكو قلنا يتنحاو كاع باسكو الفساد عامة كل مؤسسات الدولة. صح. سي بور سا قلنا يتنحاو كاع ماشي نحيو الاشخاص. سي دي زالجيريان، حبه من حبه كرهه من كره. مي اون دوا شونجي لي براتيك. دروك انا التغيير نبداه من روحي. لازم نسمع خويا حميد، نحترم التوجه تاع خويا حميد، ونتفاهموا على الاختلافات تاعنا وكيفاش لازم نتعايشوا مع بعض. فوالا لو بروجي مونتي. كيفاش الالجيريان خلقونا لي زيديولوجي هادو، خلقونا بليزيور شوز اللي يحبوا يفرقونا بهم. يا خويا حميد، لي زالجيريان فيف اون سيمبيوز اي اون هارموني دون تو لي كاتر كوان دو لالجيري. علماني مع اسلامي، قبايلي مع مزابي، الشرقي مع الشاوي، نتعايشوا بارتو كيف اي اون هارموني وفي سلم وسلميه، ونتعاونوا مهما كانت التوجهات تاعنا. دونك aujourd'hui c'est pas le temps de discuter de toutes ces divergences. Ces divergences نتخاصموا عليهم غير كي نهضروا عليهم، بصح في الواقع نعيشوا معاهم ونعيشوا بهم. Soyons plus intelligents, pensons comment sauver l'Algérie d'ici 2023. ما نبقاوش نهضروا على 2020 2019 2000 ceci 2000 cela. كيفاش نخرجوا البر الامان اون 2023. صح. هاو المشروع، المشروع الوحيد اللي مطلوب من الشعب الجزائري والمناضلين. كيفاش نلحقوا البر الامان من 2023. ان شاء الله. بارك الله فيك خويا ياسين. وفيك بركه. ميرسي ا توس. يعطيكم صحه كامل اللي يسمعونا. صحيت خويا حميد. بارك الله فيك. شكرا. لو ميساج جيسبر كو لو ميساج بيان باسي. ان شاء الله. ا تري بيانتو ان شاء الله. ان شاء الله. اذا هذا كان خونا ياسين من الجزائر من بجايه. انا لحقت ساعه من اللي راني هنايا. دونك واش غادي نقول لكم؟ النضال كونتينيو، لو ترافاي كونتينيو. نتلاقى بكم الجمعه الجايه. عندنا الاخ فاضل كبوب، سي ان فينونسيي à l'international. Il travaille sur la théorie يسموها modern monetary theory ou la théorie moderne de la finance. Essaye de trouver le travail تاعو. كونوا معنا نهار الجمعة. غادي نديروا معاه une émission الجمعة الجاية من 9:15 إلى 10:15 تاع الليل توقيت تاع البلاد. On va travailler avec lui, on va essayer de... Hada, c'est la première collaboration. On verra plus tard ce qu'on pourra faire ensemble. Et on aura d'autres nouvelles, Inch'Allah, bientôt. Yallah, barakallahu fikum. Allah fi rwaḥkum. وحنا رانا مع البرد راكم تشوفوا الثلج بصح الثلج راه داك ما بقى والو. علي بقى على خير. سلامة. مدنية ماشي عسكرية. باي باي.